نڀاڳي رن، ناحق مون کي ڪٽرائي ڇڏيئي. مان ڇو ڪٽرايومانء؟ مان چيومانء وڃ رئيس کي وڃي ميڙ منٿ ڪر. تون جو وڃي اتي ڏند ٺڙڪايا ته پوء مار ته جهليندين نه. نواب خان هن مهل هوش ۾ ڪونه هوندو. بابا هاڻي اٿي چانهه پي. اٿڻ جهڙو ناهيان ڇوري، چمچو کڻي مون کي ٿوري ٿوري ڪري پيار، نه ته وڃي ماڻهي کي ڏي. هيڏي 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 کڻي آ بر، مون کي ڏي چانهه. باقي هيء ڪر ديڳڙي کڻي رکيس ڀر ۾، اتان واس اچيس، اٿڻ جهڙو ناهي نه. بندوقيل رن هي وڏي بندوقيل، اهو نه ٿي سوچين. ٻه ڍڪ پيئندو ته ساهه پوندس. نڀاڳا! ڪهڙو هي مکڻ آ، چانهه جو ڍڪ آ. هاڻي هي تون پيئندين چانهه جو ڍڪ ته تنهنجي رڳن ۾ رت وڌندي. ڇڏج تون ڪنهن جيئرن جاڳندن کي پيئڻ ڏي. سموري رڳن جو رت ته تو ئي سڪائي ڇڏيو آ. باقي بچي ڪهڙي رڳ آ، جيڪو چانهه پيئڻ سان سڪندي. بابا، تون ۽ امان پاڻ ۾ ڌمال هڻي وٺو، جيسين مان نينا کان ٿي اچان. نه نه ڇوري، ناهي ضرورت ليمي جي گهر وڃڻ جي. هو منهن ليمو آ جو هنش کان نڪتو پيو آ. سڀاڻي ڪو گهٽ وڌ ڳالهاوئي، جاڪي ٻه ٽي لفظ چوئي، اهو به جهيڙو ڪنڌ ۾. ها ها ڇوري، تون گهر جو ڪم ڇڏائي وٺ، هتان مان چرڻ پرڻ جهڙو ناهيان، متان آسرو ڪيو ويٺي هجين ته بابو کٽ تان اٿندو. هاڻي جي کٽ ڇڏڻ جي ڳالهه ڪئي ٿي نه ته مهرباني ڪري لاڳيتو کٽ ڇڏجانء وڃي مقام وسائجانء. ڪونه مرندو سائين ڪونه مرندو سائين اڃا ته سالو ٻي شادي جي تياريء ۾ آ. ها ها هي موهه چئي ڇا ٿو هاڻي تنهنجي هيء عمر آ ته تون ٻي شادي ڪندين ٻڏڻ جهڙا. صرف تنهنجا پتا ساڙڻ لاء ٻي شادي ٿو ڪيان. جيڪي تو مون کي ڏنڀ ڏنا آهن نه اهو هڪڙو هڪڙو ڏنڀ منهنجي دل مٿان چٽو بيٺو آ. آها وارو ڪر ڪر ٻي شادي هيء عمر اٿئي اڙي هئي هئي ڪهڙي توسان شادي ڪندي ڪنهن جي اتري آ ڪنهن کي پاراتو مليو آهي جيڪا تنهنجي پڙ پوندي. لالا صرف مان نه هن ٻنهن کي وزير جو دوست حبيب به سڃاڻيندو آ. حبيب؟ لالا انهي حبيب جي منهن تي ته اسان ٻه ٽي چڪر چڙهيا آهيون. ها بشو هن وقت حبيب جي ڳولا ڪرڻي پوندي ته هو آهي ڪٿي؟ مون حبيب جي گهران هن جي جاچ ڪئي، خبر پئي آ ته هو ڪراچي ڪمائڻ ويو آ. جيڪڏهن حبيب ڪراچي ويل آ ته پوء ٻيو ڪير آ جنهن کان اسان کي سجاول خان جي خلاف ثبوت هٿ ايندا ۽ اسان سجاول کي سوگهو ڪنداسين. لالا مون کي هڪ ڳالهه سمجهه ۾ ائين نٿي اچي، جڏهن سڪندر مرڻ وقت تنهنجي سئوٽ جو نالو وٺي ويو آ ته اڃا به توکي ڪهڙي ثبوت جي ضرورت آهي؟ اها ته ڳالهه مان به ڪيان ٿو. هڪ مرندڙ ماڻهو سجاول جي خلاف ڪيئن ڪوڙ هڻندو؟ ۽ اها ئي سڪندر جي شاهدي ڪافي آهي سجاول کي ڏوهه جي سزا ڏيڻ جي لاء. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.